كيدا ناصرا دليلا حتى تسكنه أرضك وتمتعه فيها طويلا۔ یا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد، عجل فرجهم۔ یا مولتی یا سیدہ یا فاطمہ، یا مولتی یا سیدہ یا فاطمہ۔ الٰہی عظمت آل محمد دا صدقہ ذکر پاک منظور تے مقبول فرما۔ جتنے عزادار ماتمی بیمار ہن، مالک حسین دے بیمار پتر دی بیماری دا صدقہ صحت کاملہ عطا فرما۔ جتنیاں جھولیاں سکدی ہن، علی اصغر دی ماں دی لٹی جھولی دا واسطہ ای مالک ماتمی بیٹے عطا فرما۔ جملہ مرحومین دے درجات بلند فرما۔ ہر ممبر تے دعا منگدا مالک، اتنے تک کہیں عزادار ماتمی کوں موت نہ ݙیویں، جتنے تک دھیاں بھیݨاں نال رلا کے او جاہ نہ ونڄ ݙیکھن، جتھاں بھرا کسدا رہے، بھیݨ چپ کر کے ݙیہدی رہی ہے۔ مالک او نگری ونڄ ݙکھاونے، او ڳلیاں ونڄ ݙیکھو، او بازار ونڄ ݙیکھو، جنہاں دیواراں تے متھا رکھ کے برقع منگدی رہی ہے، جیڑھی ہر موڑ تے آہدی رہی ہے، مسلمانو چادر ݙیو، میں تہاݙے نبی دی دھی دی دھی ہاں۔ بار صاحب رو کے، ممبر حسین دی قسم ہے، منگدی چادر ہئی، مریندے پتھر ہن۔ او جیڑھے دھیاں والے ٻیٹھے ہو، جیڑھا اڄڑ کے ولیے شام وچوں مدینے، جا کے نانے دی قبر تے جݨ پئی ہے، دھی جݨیے، نبی دی قبر ہلیے۔ کیوں میݙی دھی؟ رو کے آہدی، نانا ہک ݙکھ ہے جیڑھا میکوں محشر تک نہ بھلسی۔ کیڑھا ݙکھ ہے؟ رو کے آہدی، نانا ݙکھ ایہو ہے، کربلا توں کوفہ، کوفہ توں شام۔ میرے نبیاں دا سردار نانا ہئی، 1650 میل دے پندھ اچ منگدی برقع ہے، مریندے پتھر ہے۔ میں بسم اللہ کراں۔ نانا ݙکھ ایہو ہے، عیسیٰ دے امتی ݙیندے ہن، تیݙے امتی لہا گھندے ہن۔ پہلی اور آخری دعا، لکھاں دی ہکا دعا، مالک ساݙے حقیقی وارث دا جلد ظہور فرما۔ ساکوں یوسف صیاد دے نعلین چمݨ دی توفیق عطا فرما۔ صل علی محمد و آل محمد۔ صلوات سارے صاحبان بآواز بلند۔ بھائی آواز کھولنا ہی تھوڑا۔ میرے ویر دے قتل دا عدل تھیسی، ودی رلدیاں وچ پردیس ہے۔ گھن زخمی نو بھرڄائیاں کوں، تھئیاں وچ دربار دے پیش ہے۔ جیڑھے بھیݨاں دے بھرا ٻیٹھے ہو، دعا منگی کر، شالا کہیں بھیݨ دا بھرا قتل نہ تھیوے۔ لیکن زمانے دی جیڑھی وݙی غریب بھیݨ ہووے، اپݨے سامݨے بھرا دا قاتل برداشت نہیں کر سڳدی۔ قسمت علی دی دھی دی، 1650 میل دا پندھ، صرف بھرا دے قاتلاں نال سفر نہیں کریندی رہی، نالے جھݨکیں جھلیندی رہی ہے۔ ماتمی اتے حسرت ہک ہئی، کیڑھی؟ میرے ویر دے قتل دا عدل تھیسی، ودی رلدیاں وچ پردیس ہے۔ گھن زخمی نو بھرڄائیاں کوں، تھئیاں وچ دربار دے پیش ہے۔ ݙٹھا ویر دا قاتل تخت اتے، لڳی دل زخمی تے ٹھیس ہے۔ حد ظلم دی مک ڳئی، جج بݨ کے سݨے قاتل قتل the case. میں بسم اللہ کراں۔ زوار صاحب، کربلا دی واحد ہستی جناب عباس۔ بھائی حکم ݙتا ہے، اے او ہستی ہئی جیندے اتے علی دیاں دھیاں کوں ٻہوں وݙا ماݨ ہا۔ یار صاحب رویندی تاں ایہا ڳالھ ہے جو پھردا ہی ہا تے مجبور ہا۔ کافی دفعہ ہے مولا اجازت منہ چم کے فرمیندے نے، عباس تیری آس تے بھیݨاں ٹر آیاں۔ غازی تیرے بعد چار کم تھی ونڄݨن۔ مولا کیڑھے کیڑھے؟ فرمیندے نے، جنگ اتنے تائیں ہے جتنے تک توں ہیں۔ عباس تیرے بعد جنگ مک ونڄݨی ہے۔ میں بسم اللہ کراں۔ مولا ݙوجھی ڳالھ فرمیندے نے، چھوٹے چھوٹے ٻچے ݙٹھے نہیں؟ جی ہا سردار۔ انہاں دے ہتھاں چ خالی جام۔ غازی، انہاں دی پاݨی دی حسرت اتنے تائیں ہے جتنے تک توں ہیں۔ او جیڑھے جوان بھراواں دے بھرا ٻیٹھے ہو، شبیر ݙوہیں ہتھ کمر تے رکھے۔ فرمیندے نے، عباس، میݙی کمر اتنے تائیں سدھی ہے جتنے تائیں توں ہیں۔ ترائے ڳلاں ݙس کے حسین ٹر پئے، غازی سامݨے والا ہے۔ مولا چوتھی ڳل نہیں وے ݙسی۔ فرمیندے نے، کر گھنسیں برداشت؟ مولا ݙسو۔ فرمیندے نے، عباس، میݙی بھیݨ دے سر تے برقع اتنے تائیں ہے جتنے تک توں ہیں۔ میں بسم اللہ کراں۔ اے آخری دفعہ ہے، مولا اجازت۔ منہ چم کے فرمیندے نے، اڄاں یاد آ خیمے ول ونڄ۔ آہدے، مولا ساری زندگی چپ کیتی ہم۔ بھرا دی ݙاڑھی تے بوسہ ݙے کے آہدے، ٻول، تیݙیاں سݨݨ واسطے میں سکدا وداں۔ آہدے، مولا 40 ہجری، 19 رمضان، کوفے دی مسجد، صبح the time. بابے علی کوں ضرب لڳی، میں تلوار چائی، تساں آکھیا چپ۔ تے میں چپ رہ ڳیا۔ مولا 28 صفر، حسن دے جنازے تیر لڳے، میں تلوار چائی، تساں آکھیا چپ، تاں میں چپ رہ ڳیاں۔ مولا 28 رجب روندیاں نانے دا روضہ چھوڑائی۔ آہدا ریہاں ترائے گھوڑے، ترائے تلواراں، ہک مسلم، ہک حنفیہ۔ ہک چکر میکوں کوفے تے شام دا لاوݨے، میں پچھداں کون تیݙی بھیݨ دے برقعے دا ناں چیندے؟ تساں آکھیا چپ، تاں میں چپ رہ ڳیاں۔ مولا ہائی تاں میݙے بابے دے ڄمݨ دی جھا۔ حج تیکوں نی پڑھݨ ݙتا، آہدا ریہاں ݙے چا اجازت، تساں آکھیا چپ، تاں میں چپ رہ ڳیاں۔ مولا عید دی رات ہر کوئی خوشی منیندا رہے۔ میݙے حصے دی بھیݨ تے بھݨینجیاں ساری رات مٹی تے روندیاں رہین۔ آہدا ریہاں ݙے چا اجازت، تساں آکھیا چپ، تاں میں چپ رہ ڳیاں۔ مولا غازی جیہاں بھرا نال ہووے، عالیہ جئیں بھیݨ ہووے، محمل اچ تے حر پاوے گھوڑے دیاں واڳاں چھت۔ آہدا ریہاں ݙے چا اجازت، تساں آکھیا چپ، تاں میں چپ رہ ڳیاں۔ مولا ملک دی جاگیر اچوں خیمے پٹائے نے، پاݨی بند کیتا نے، ہݨ میتھوں معصوماں دی پیاس برداشت نہیں ہوندی۔ بھرا دی ݙاڑھی چم کے فرمیندن، عباس، تیݙی پارت گھدی ہئی میݙی بھیݨ، تیݙی ضمانت میݙی بھیݨ گھدی ہئی، تیکوں اجازت ہی میݙی بھیݨ ݙیسی۔ اپݨے آپ کوں آہدے کیویں ونڄاں؟ 4 سالاں دا ہم، ماں نال گھدا ہم وعدہ۔ ہݨ بھیݨاں دے سامݨے کیویں ونڄاں؟ اچھا غازی لڳا ونڄ، جݙاں مدینے انہاں دے دروازے تے سوالی آندے ہن۔ سوالی آئے تے تطہیر پڑھدے آئن، میں آیت پڑھساں، سخی پیو دی دھی ہے۔ سمجھ ویسی کوئی سوالی آیا کھڑا ہے۔ جیڑھے تھکے نیوے ٻیٹھے، جیڑھے علماں آلے دے نوکر ٻیٹھے ہو، ٹردا آندے عمامے دے پیچ ڳل اچ آئے ہوئے ہن، اکھاں نہیں ساوݨ دے بدل ہن۔ غازی دروازے تے آ کے پڑھے، بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ جیڑھے بھیݨاں دے بھرا ٻیٹھے ہو، جوار صاحب توڑے پتراں بھراواں دی موت دی مکی ٻیٹھی، تلیاں ٹیک کے اوکھی اٹھی۔ کلمہ اور کیا دی اماں، اللہ دی کائنات دی کوئی بھیݨ نہیں جیڑھی بھرا دے آواز توں واقف نہ ہووے۔ بی بی آہدی، اماں دروازے تے ݙیکھ، میݙا غازی کھڑا روندا ای۔ دائی دروازے تے آئی، غازی، بھیݨ سݙیندی ڳئی۔ اماں توں موقع دی گواہ ہے، میݙا ماں نال وعدہ ہے، پاسے نال آواز ہے، غازی تیݙی ماں دی میں ضامن ہاں۔ نوکر۔ بی بی آہدی، عباس تیݙی ماں دی میں ضامن ہاں، 28 سال ماں دیاں منیاں نہیں، توں لحظے دا مہمان ہے، میݙی دھی کوں منہ ݙکھائی ونڄ۔ جیڑھے غازی دے نوکر ٻیٹھے ہو، عباس بھیݨاں دے سامݨے آ کھڑے۔ بی بی آہدی، غازی ہݨ ݙساؤ کے منگݨے؟ آہدے، بی بی موت دی اجازت۔ میں بسم اللہ کراں، جݙاں آکھس موت دی اجازت۔ بی بی آہدی، عباس توں وی علی بادشاہ دا پتر ہے۔ میلو لیکھ میں اوندی دھی ہاں جیندا جنازہ ادھ رات لچھا۔ بی بی آہدی، عباس، اللہ دی کائنات وچ کوئی بھیݨ ݙکھاؤ جیڑھی بھرا دے منہ چوں لفظ موت سݨے وت چپ کر ونڄے۔ میݙا حوصلہ ݙٹھے، ہݨ مینوں ترائے ڳلاں دا جواب ݙے، پچھے لڳا ونڄ۔ جیڑھے غازی دے نوکر ٻیٹھے آہدے، بی بی پچھو۔ بی بی آہدی، عباس، پہلی ڳل اے ݙسا مقام کیڑھا ہے جتھاں میں آئی کھڑی ہاں؟ آہدے، بی بی کربلا سݙیندے۔ اتھوں نبی روندے ٹر ڳئے۔ بی بی آہدے، غازی فوجاں کتنیاں ہن؟ آہدے، 9 لکھ۔ بی بی آہدی، عباس کیوں آئی ہیں؟ آہدے، بی بی تیݙی چادر لٹݨ۔ جیڑھے ویلے چادر دا نام آئے، بھرا دے ڳل اچ ٻاہیں جبل۔ بی بی آہدی، غازی سوہݨا موقع ݙٹھائی، 9 لکھ دی بھیڑ اچ آپ ٹرا ویندا ہے، بھیݨ کوں کلھا چھوڑی ویندا ہے۔ بی بی آہدی، ٹر ونڄ، بھیݨ دی نبھ ویسی۔ نوکرا، میں بسم اللہ کراں۔ او دھیاں دے پردے ہوندے۔ بی بی آہدی، عباس، میں تاں نانے دے روضے تے رات کوں ویندی ہاں۔ بی بی آہدی، تیݙی آس تے جنگلاں اچ آئی ودی ہاں۔ سوہݨا موقع ݙٹھے جی نوکرا، میں بسم اللہ کراں۔ بی بی آہدی، عباس، سوہݨا موقع ݙٹھائی، 9 لکھ دی بھیڑ اچ آپ ٹرا ویندا، بھیݨ کوں کلھا چھوڑی ویندا۔ جوانی نصیب ہووی۔ بی بی آہدی، غازی نوکرا، میں بسم اللہ کراں۔ بی بی آہدی، میں تاں ماں دی قبر تائیں کئی دفعہ ساہیاں کڈھدی آیم، جنگل لکھائے نی۔ خشک نہ کر بھائی، خشک نہ کر، آواز کھول۔ بی بی آہدی، غازی، تیݙی آس تے میں جنگل آن ݙٹھے، ٹر ونڄ، سوہݨا موقع ݙٹھائی۔ منبر دی قسم ہے، دائی دے پاسے ݙٹھائی، اماں ساری زندگی آہدی رہی ہاں، عورت نہ تکھا ٹرے، نہ اچا ٻولے۔ اڄ علی دی دھی ہو کے حکم لیندی آں، تکھا ٹردی ونڄ، اچا ٻولیندی ونڄ، ہر بی بی کوں ونڄ آکھ، جئیں علی دی دھی دا اڄڑنا ݙیکھݨا، میݙے خیمے آؤ۔ زوار صاحب، پردہ دار بھڄ پئن، چھوٹے ٻچے بھڄ پئن، متاں غازی پاݨی گھن آئے۔ چودھار بیبیاں، درمیان چا پاس تے عالیہ سائݨ۔ ماتمیاں کہیں لے غازی دو ݙیہدی آئی، کہیں لے پردہ داراں دو ݙیہدی آئی۔ ہکل مار کے آہدی، عباس، ہݨ ݙسا کیا منگݨ آیا ہیں؟ آہدے، بی بی موت دی اجازت۔ رو رو کے آہدی کھڑی ہے، تیݙی آس تے نانکے ہائے شہر وچوں گھن آئیاں پردہ دار۔ انہوں قوم رذیل، نوکر، میں بسم اللہ کراں، نوکر۔ رو رو کے آہدی کھڑی ہے، تیݙی آس تے نانکے شہر وچوں گھن آئیاں پردہ دار۔ انہوں قوم رذیل، نوکر، میں بسم اللہ کراں۔ بی بی آہدے، غازی، آخری ویݨ تیݙی شہادت دے بعد۔ میں بسم اللہ کراں، رو رو کے آہدی کھڑی ہے، تیݙی آس تے نانکے شہر وچوں گھن آئیاں پردہ دار۔ انہوں قوم رذیل کثیر ہیوی او، انہوں یثرب دے سردار۔ ہکل مار کے آہدی، عباس، تیݙی شہادت دے بعد میکوں یقین ہو ڳئے، میں شام ونڄݨا ہے۔ بی بی آہدے، غازی، تہاݙے قاتل گھوڑیاں تے چڑھسن۔ جیڑھا غازی کوں نہیں روندا، اپݨا نصیب۔ میں بسم اللہ کراں۔ جݙاں کوئی ذاکر آل، نوکر، عباس پڑھدا ہے، پردہ داراں چ حسین دی 4 سالاں دی دھی پھپھی دے پاسے نال آ کھڑدی ہے، آہدی ہے، نہیں جو روندے، انہاں کوں کے پتہ جو مدینے والے سیداں کوں عباس تے کتنے وݙے ماݨ ہن۔ بی بی آہدے، غازی، گھوڑا منگا، مینوں گھوڑے تے چڑھ کے ݙکھا۔ ماتمیاں، غازی گھوڑا منگا، کہیں لے سڄے ݙیہدا ہے، کہیں لے کھٻے ݙیہدا ہے۔ بیبیاں پچھے، کے ݙیہدا ہے؟ فرمیندے لڳے، گھوڑے تے چڑھا، کہیں پاسوں اکبر ہوندا، کہیں پاسوں قاسم۔ رکاب وچ ہتھ ہے، آواز ہے، چڑھا، قاسم دی ماں چڑھاوݨ آئی ہے۔ او جیڑھے غازی دے نوکر ٻیٹھے، رو رو کے آہدی کھڑی ہے، بھیݨیں دا ماݨ سلامت رہے، یا ملاں تمشیر تے لائی ونڄ۔ او کل ملݨے زیور، ہائے او قیدیاں والے، جیویں پاوݨے سمجھائی ونڄ۔ مر ونڄاں ہا غربت نہ پڑھاں، جیڑھی پیو نال نہیں ٻولیندی۔ غازی کوں آہدی کھڑی ہے، کیویں ٻولݨے نال شرابی دے، ایویں ٻول کے ویر ݙکھائی ونڄ۔ کیویں ٹرݨا ہے سوڑیاں۔ میں بسم اللہ کراں، آخری ویݨ، نوکراں، میں بسم اللہ کراں، غازی گھوڑا ٹورا ہے۔ جیڑھے لاہور آلی سائݨ دے نوکر ٻیٹھو، بھائی جان، غازی کہیں لے سڄے ݙیہدا ہے، کہیں لے کھٻے۔ بیبیاں پچھے، غازی کے ݙیہدا ہے؟ آہدے، میکوں بھیݨ نظر نہیں آندی۔ بی بی آہدین، غازی اپݨے خیمے اچ ڳئی ہے۔ جݙاں غازی گھوڑا موڑ، بی بی the کیڑھی حالت ہے؟ کہیں ویلے کہیں چوب تے متھا ودی مریندی ہے، کہیں ویلے کہیں چوب تے متھا ودی مریندی ہے۔ غازی دی آواز آئی ہے، میݙے ٹر ونڄݨ تے ارمانی ہے۔ بی بی آہدی، تیں جیہے لکھاں بھرا ہووے نا، حسین توں قربان کر چھوڑاں۔ غازی آہدے، روندی کیوں ہے؟ بی بی آہدی، عباس، کجھ منگاں ݙیسیں؟ غازی آہدے، منگ۔ بی بی آہدی، ایہو کجھ منگدی ہاں، جݙاں میدان ونڄے، حسین کوں مل کے نہ ونڄے، اکھیں نال ݙیکھ آیاں، اوندے عمامے دے پیچ ڳل اچ آئے ہوئے۔ نجف دا منہ کر کے آہدے، بابا، غازی کلھا چھوڑی ویندا۔ آہدا ودے، بابا، توں ڄاݨ تے عالیہ دا برقع ڄاݨی۔